ہاں گوانڈک، من ترا شبی چی گوشتگا؟ واجہ ہر پیما تو گوا ما ہما پیما کو۔ تو ہا کما پیما کو۔ شریں شومی عقل تو چیا ایش من گورا آئیگا؟ واجہ اشیا گو کہ ما تی سنگتوں، ما پمیشکا ایش ما کو بلتے گورا کے۔ تئی مال و ہمیں ڈامپیاں سرگیں۔ ترا ٹلو آرد من گوٹا چیٹ کو، من پیسرا گو کہ ڈامپ منا دوست نبی۔ یہ شوم ہمیں دکان کار والا ہیں۔ واجہ، گڑا ہمشی دروگ بستا۔ منا گوشتی نہ ما بانک والا یوں، نہ دکان والا یوں، ما تو واجکار سنگتوں۔ تئی کاراں موتوری کجام موتور، انجن انڈیا ء گا بجاجیا۔ سواری تو بری بری من چکری جا، ہمیں موتور تو من برائیں دکان والا بو کلام آجا۔ تو واجہ گوشے من انی رو پچی گرو کارانی۔ تی چو تو پچی گرائے؟ من رو پچی گرو، نزور پچی گرو۔ من داتا منی پچی گرو کارانی۔ نے او پاگر نبی تو مزنی پاگرو کیے، رام پچی گرو۔ اگلا بچو۔ واجہ مرو جندی جنو، مترا پچی گرو کارو۔ چطور نہ داتی؟ مرو چارو بر چطور نہ داتی؟ مہربانی کن واجہ شر نہیں۔ تاو کی من گوٹا مدے۔ واجہ، تا وڑ بگو من چطور بکنوں؟ بلے من ترا انچو چطور بکن۔ ہمو رات کہ ہمو راہ وتی کا برو، برو وتی میتگا کولی۔ واجہ چو مکن، من دار مکن کارا۔ ہاں، خدا آیا تا۔ ٹلوا کلام آگے من گو کہ بابا ڈامپ گومن نبی۔ وا کار نکن کلام جتا۔ تری آرت من گوٹا چیٹ کو۔ او مردمی کہ منا لازم ہے، تی کار من گوٹا دور دے۔ آ کہ من سنگتا آیا تو واپس کنے گرو ادا نہیں۔ واجہ ما پاجا نہیں آرتا، ما اشتے سنگتیں، رند ناراض بیچ ترا، ما اشتا۔ مہربانی کن شر بروت میتگ واجہ من کاروالا دراز نہیں۔ واجہ من سئے روچ دنگا پورا نہیں، تو گشتے من ما پورا بی، تو چو مکن من در مکن، اے سیٹ چوش نکن۔ تا ما پورا بی تم پوٹوا گرک کنے، ہمیں لوگا چست کنے، وامداران دے چوک میں ڈن کپاں۔ ہنیگی برو بہتر ہے منی والا، تی سئے روچان پولا من دیاں۔ واجہ تو من ناحقا در کنگا ہے، من ہیچ میار نہیں۔ شر ترا بابا ہیچ میار نہیں۔ بلے منا نگہبان گرز نئیں۔ خدایا چار آتا وتی راہ۔ من یلہ تئی کرا نی پائدہ نی کارا۔ تا بری چنچو نفر وامدار ہے، بانک والا ہے وامدار ہے، دکان والا ہے وامدار ہے، دگہ چنچو نفر ہے کہ منی نزانوں، تا واما چی گر رہے، تئی کرا استا کارا پائدہ نی۔ تا دکاندار واما ندیے، بانک والا ہے واما ندیے، گڑا منی پکار چطور دے؟ بس بی ادا۔ من پہکانی وامان دیاں، ترا چی کاریں؟ کار والا مجال سیٹ دیاں، من چوی ہبر بکن، من تا ہانی من ترا در کن، تی گردیں برز بی تو گردیں کشی لگتے۔ منا نہ لگی تو زر بدیے، بل تو مہربانی کن، ہمیں سئیں روچن زر را منے بدے مرو۔ ہانی تو زانے من زر گونی۔ سئے روچ رند بیا بابا تی سئیں روچن زر را من دے، سئے روچ رند بیا پتی پیسے من دے، جو دوئی۔ من چی مردمی؟ او، تو سئے روچ زر را دات نہ کنے، تو گڑا چطور سیٹی ہے؟ بس یار، این جمعہ جای مکن، برو بابا چی میں بڈا کپ۔ داں منی زراں ندیے، من ادا چہ ٹک نہ کنوں۔ تو شریں مصیبتے بیتہ یا اللہ ادا بچ۔ بابا سئے روچا رند تو نہ ترسئے، سئے روچا رند بیا چہ میں بڈا کپ، تو من خوشتی کو و یہ گرما بار گوال نی میں بدبختوں۔ تو اگہ زر دیوکے بیتنے تی برگ کات نہ کتگتاں۔ گون ترا میں گوات گیچ، تو تو گوات گیچ پر تر رہے۔ گرما ترا کشت، تو برگاں اڈ نہ کنے، تو زر دے۔ سئے روچے بابا من تگا برگ نی، تو ادا نہ ہے۔ من ٹیلپون تے دارے برگا، برگا اڈ کنگا آیاں۔ اے شپا درستیں ہمسایگاں لائٹ روکاں، کلوڑے چالو ہاں، ما گندے سردیں کلوڑاں چیرا وپتگاں۔ بابا ما جائیں وتی وترا چکار، من برگ بان بلکہ گوئے دارے برگا شر شر نہ ہوں گو۔ تو واجہ سیٹھ دروگ بندگ نہ زانئے کہ من ادارہ برگا گوں شر شر نہ اوں۔ سئے روچ انت لوگ برگ نی، کار ٹکتگاں زر نہ دیئے، تو انچیں کنجوس کیے؟ مرتوں گرما کشتوں کلام بگی۔ بے برگی بے برگی مشکل ہے نو۔ بابا شر نہیں، شگان پگان نہ لوٹی، برو چم بڈا کپ تو منو کوش وا۔ تو من زر نہ بدے، ہمیں آنی مروں۔ گڑا ما سئے روچ دگہ انگہ کار کنوں۔ سئے روچ رند من شش روچ زر نہ بدے، گڑا مروں۔ ہاں، واجہ تھاو دگہ بوری ء وا۔ من گوشتہ من ترا چہ من دگہ چار بوگ اضافہ یے پہ وا۔ من کار کتا، تو من زراں نہ دیئے، گڑا من چطور کنوں؟ شر واجہ، من ترا دو روچ زراں دیاں، سئے روچے گا نہ دیاں، یک روچے من معاف کن۔ چی واسطہ واجہ؟ تو زن انچو شر ہے کہ من ترا معاف بکنوں؟ بس یہ منی عادت ہیں، من یک دو روچ ہر کار والا کم کنوں۔ شر منی دوئیں روچ زراں بدے۔ شر من ماہا تی کرا کار نکو۔ تو من سک دل سیاہ کتگ ات۔ ترا زر دیگ سک توری۔ بابا مان جای مکن چو تا مارا کشت ایر کو پر نفسا کتا و۔ بیا، یہ تی دوئیں روچ زر، تا مارا کشت، زیر برو۔ بلے کدی یار روچی زر تر گوں و۔ ہاں۔ چیے نہ دیے؟ منی حقا چیے ورے کار والا ہے گا؟ بابا، منی عادت ہیں بڈا کاب منی گان، ہاں؟ بابا، منی حقا مور، تر زر و گوں مبیتیں، بل تر زر گوں۔ بیا بابا، من سر روشا من بر، روچ نیم زر رو زیر، نیم من معاف کن، برو۔ چمی بڈا کاب تو من خوش ہوا۔ تئی کرا چی کارا نا، مردم بیکار بی شترے۔ بیکار بی شترے، برو ٹلو دی جاگہ پتا کار۔ من رام وا، من مچ چی کار۔ تا وتی خیر بی ترا وامدار تی جندا مبرا۔ من انشاءاللہ نبرا۔ ارے تی وامدار تی جندا مبرا واجہ۔ غلط تو وامداراں۔ من پہ برگا ایراں۔ من براں۔ عجب مردی تو احمقیں۔ ہاں کوڑا، تو مرچی ادا نشتگئے، کارا نشتگئے؟ اڑے سوچی سیٹاں، اے چہ گریباں چہ گریب تراں۔ ما سئے روچ اش کرا کار کو، من یکیں روچ زر وارتاں۔ تو انی چی واسطہ دراتکگئے باریں؟ اڑے من وا اشی کارا چہ در کو، منی حق اوں اشی نہ دا۔ ہاو، من رندا اشکو کہ اے سکیں بہیلی، وتی لوگ خرچہ اوں شر سرا دات نہ کن۔ شگریں دراتکوں، دگہ اشیا منا مپتا کار بستگا، زر اوں نہ داتگا۔ گڑا نی چی کنئے؟ من حیران کتا، من ہچ چیزا شانس نی۔ تو برو سیٹھ چلی گورا، آ چہ درستاں بہتریں۔ بلے من و سیٹھ چلیا نزانوں۔ من اشکتا یکے روش گورا، آ سئے جست کن۔ اگاں آئی جستا شری سرا جواب بدیئے، آ دمانے کارا داری و شریں پکاری اوں دنتی۔ گڑا و شریں، بیا منا بر ہمائی گورا۔ شریں، تو وا آئی گورا چیا کار نہ کنئے؟ من دیمترا چاروں، ہر وڑی منا و کار کنگ لوٹی۔ خیر، منا بر کہ منا ہرچ پیما کار کنگ لوٹی۔ بس شریں، من ترا باندا بروں آئی گورا۔ انی بریں لوگ نیمگا۔ شریں، بریں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے، ڈاڈے، برابرے، جوڑے، ڈاڈے، وشے، برابرے۔ تو ہما کلے کہ سیٹھ شیدل گورا آتکگتے؟ آؤ، من دکان کاربار ویل کتا، مرچاں سیٹھ چلی نگہبانوں۔ ما او سیٹھ شیدل گورا دراتکوں۔ تئی سیٹھ بارے منا کارا نداری؟ چہ، تو چی کار زانے بارے؟ من ہرچ کارے ببندی من کار کنوں۔ چو آؤ، بلے یک کاری ناما بگر، تو کارا بلد بے تو۔ من چاہ اڈ کنگ زانوں، ورگ اڈ کنگ زانوں، لوگ روپگ زانوں، من نگہبانی اوں زانوں۔ خیر، من آں ترا کمک کنوں۔ آ روچی تہ منا سیٹھ شیدل گورا اشت روگا، من آں ترا مرچی شریں سوجے دیوں۔ آؤ، من شریں سوجے بدئے۔ بچار، من چارتہ یہ سیٹھ چلی سکی کم اگلے۔ ہر کاروالا را اشکرا کار لوٹی، یہ سئے جست کن۔ تو یہ سئیں جستانی جواب شر بدیئے، ترا دمانا داری۔ گرانیں جست نیا نا؟ سکیں آسانی جستاں۔ من ترا گوشانے گوں، تو یادے کن۔ بس شریں۔ آ برا ترا اولا ہمے جستا کن، تی عمرا چون سالیں؟ تو پدا بگو منا 30 سالیں۔ پدا ترا جست کنتیں، یہ کار توکا ترا چچو سال تجربہ ہستیں؟ تو پدا بگو منا 5 سال تجربہ ہستیں۔ ترا سیمی جستا کنتیں کہ تو کجا کار کتا؟ تو شرکتی یا کارخانی ناما بگر۔ وہدی یہ جواب تو شر داتاں، گڑا ترا کارا داری۔ مہربانی اکل جان، ما وہدے کارا نہ لگتوں، گڑا ترا شریں دعوتے دیں۔ ہاں، ہمے پیما نہ جواب بدیئے، من دلجموں ترا کارا داری۔ اکل جان، یہ جواب من یاد آں۔ ما گڑا بروں؟ او، اکل جان، تو روئے برو۔ گڑا من ترا رندا حال دیوں کہ گڈی نتیجہ چی بیتا۔ بس شریں، ما تی منتظروں۔ انی واشیں گڑا من روں۔ وشیں واجہ، وشیں۔ اللہ میارے، اللہ میارے۔ واجہ، من بیکار اوں، آتکوں کار شوہازا۔ گڑا ترا کار تجربہ ہستیں؟ ہاں واجہ، من کار تجربہ ہستیں۔ گڑا ترا چیچو تجربہ ہستیں؟ واجہ، من 30 سال تجربہ ہستیں۔ زاناں تی عمر چون سالیں؟ واجہ، منی عمر 5 سالیں۔ ہاں؟ تو گنوکی ئے، انو لوٹے منا گنوک بکنے۔ تئی عمر 5 سالیں و تئی تجربہ 30 سالیں۔ یہ اصلا حسابا نئے نگبت۔ من نزاناں تو پاگلی ئے یا من پاگلی آں۔ واجہ، ما دوئیں پاگلیں۔ درا برو، درا برو، من کرا کار نے۔ واجہ، تو چو مکن، من گوں ہزار امید ءَ تئی کرا آتکگوں۔ نبی، من کرا چوشیں کاروالا نے کہ عمری 5 سالیں و تجربی 30 سالیں۔ واجہ، یہ و عیبے نے، تو منا بچار۔ تو چنت زبان ہبر زانے؟ واجہ، من ہر زبان ہبر زانوں۔ تو گڑا ہشکیں کمالی ئے، تئی عمر 5 سالیں و تو درستیں زباناں زانے۔ ابا، دگہ گپے اش انت کہ ایشی 30 سال تجربہ انت۔ یہ ادا کارا بلگ ما دوئیں ہورا گنوک بیں۔ من چک راست گوشی، درا برو۔ سوچ کارا، من دگہ فکرے کنوں، کار من قسمتا نہ انت۔ ما شتوں، واجہ۔ شریں کہ شو، یہ جاکا دروگ بندے۔ شریں من چکاں، شما برے شام مام زیرے، برے لوگا۔